Fotoasî sunar. Hetî destê we de bi keyfa xwe ne. Çi gotiya ma, çi gotiya? Ama kişi buna link gelme, çam link gelme, link gelme. Hayvani goma. Rosta. No, no me tişte sahke. Şarjı kimde? Gutke em millet tişte şlan ya loni. Sartat ke, sartat bir şey. Abi jato. Hatta tevekil çe. Zaku bizi çanta Hatta hatta خود azmam da zeki. Harca tu koriye ke jurdoliji. Tamam kole zeki. Ey nizami çay. Dura qaynera tut koyni. Erja komutan jin Sere khana boni te ma me çay. Buna robe. Bas avna. Bila çi bine. Kurab خودت تو زلام و Wala نی. tu mejo bebara. تو شرف خواهم. تخیر سلام. Ara sonra dur şef kopina. تو شف گابینه همه پیل تبده حتی هر دوشی بشه. تو زیدن اشتغله. Ya çi? زیاد اشتغل. بیبر از بینم. از کیده بینم از بیلم سیر بینم پیل سری با بینم. تمام. Çi sen çi? بابا من زانه همه که به بیبر شم بیبر باش از بینم. کارش بینم. Alo. من فوت بم. خود تو بی حکمت یا گوشه خور هنه موم هنه هوش خودتی هرچ حکمت یا آب سراسیل عقیشه. زیتر بگو موم هنه خور هنه سرادی اون چی خورتونه ولا ولا آب نه عثمان ما اوراد دادم من اولش خورت چکن نمیشه بیشما خدای سرحد عفو نکرد. خدای بلا عفو نکرد. باید یه ممکن خود سرای وای بین. برو ما خانه ما مزوفو نفرزد تو ملت دفوت چی نه حتی ما مخال هی فرض دیدن نه قدر فرض او شی هنک وی farza. Jine done zo koy ma ya. نو خال زکی عفو گرنین خوشه خلاص. Yani hejde. زیدن نازکت که عف عف. ما خورباستی بکن جرا. Ne berfin de otur. تو زنه خورباستی نه مخال ترکی هره تو خورباستی بکن. یه رقص. باخترینی بده. بش بل نگاه دیده به تام رقص ها. این همه ده. زمان رقص تا نگاه دی. بابا. Zera telefon yapar. بعد به تو خال توانه. اشتغال. Ama ne ne bir daha telefon. با محقق تو کار بیشتر دیگه. Hele işte de bu çiya. Tu o kimi. رضا دانم. Mesela. خبردار مشتاق کنه دا. تو فایده دا تو Tevhid işi. زکی. نه رینا تکی باشی. نه رینا رینا. چون نه. Tu muhtari tu. او احمد ifade ha beyrine. Vara tu ifade beyrine. دست خود شو دیدی دل خدا. ارزشی که تجربه قرآن به بیشه دست خودت شو دست خود شو خدا شو خدا. شو No bay hocam kusine ne nere? Ev قانون ev قبیل ناکی. چرا؟ نه به خودی. چرا تو قبیل ناکی؟ خودی اگه بگه تو خور عرضه رو دریش که حول لیدون. نه نه. اول دولت قانون ماتامیشی بلدیه که یا چه ادبه بیجا چرا چه نه خودی نه. خود زکی کوی خانه دو. چه میگم که دم کبه. Bize belediye başkanı ne gidersin? نو اول قایم آتامیش بیا خورده زکی بلدیه چوه. چو خلاص. نه بلدیه ev قانون هرگوی مانی نه خودی هم خود قانون ترکی رو عین ولینه. Toplum olmadı. خود اول لیدون تا نکتی خود المرو بلو نکرد. خود زکی ماشینه. من مختار به حاله. نورماله. خب خود من دست کسی ناینم. حضرت قصیش بر حمیه ورمم. خودی میر نوت نوکی ترسی کی که. بر حمیه ورمم. همجید ساده حنه که درش کرده. تو کسی کسان. عوض شرط چیف کرد. بازی آقا سلیل گفت. اون ما یزکو دفت الماجی صور. اون ما یبدو زونه زکو ما سوز دای ما گفت که دست تنو. ما سوز دای. خدا زتم شرط. خب بس. بس. تمام. مشترك شفوتا. چرا زکی از زکی به تو سربست خود هر زکی واسوار بسی والله بس از زکی کبو. آقا، یه خودم همین جلو پاشا. راست است. خدا لنگی گز پاسا. ما به معنی خدا زابط تو زون. نه اما باشه. همی واسطه ایمان. حالا برو اصلا برو خب تو بی خاطی و خود بیشه. احمد خودم محمی زون می‌کنی. حضرت هم هول بده هول بیشه. صبر دوباره حضرت وارا. وارا تو همی. دوباره چه سرانی شروع میگی؟ ته چه خلاص. بری تو بیشه ما دیگه زانه تام زانه شاهد. دوزانش بابا محمد تا پتر زانه. ارونه بینه. نه خود کبو چه به زانه. برای مساج را تیش کس کنم. تلفن خوش ده هلا. خب نه. Ay dilbere tebna. Bize bize. خودی عربی خوش. زکی. لباب من tevbustan. Ay dilbere tebna le. فخر تیران هدی هلا. خیلی نادی. آقا کت نیشت کرد. نیشه تو نیب زبرین خبره بیا. با جمعه چه؟ لباخمن بودستان ay dilbere Demgulistan لباغمن دوستان. Haydi bere Zembilistan Çizimiz yabu Bağustan Vera Haydi bere Temelale Fevre Teyran Hedinale Ne aşıkı Beni Haydi bere Temelale Fevre Teyran Hedinale Ne aşıkı Aziz. نه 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 گرفتم بلا خوشی کی به تگرد به اوجی تگرد تزك بدي خوري ميز جون هيك حتى يوم درجة يوم Gece kulağım tanlı Abdale vasikole Çırıttığına bir şey شانسی زرگون نه هر اینقدر حتی میشی قوالی تو مختاری حتی میشی اینقدر حتی میشی خودم درست نکن لازم تبقى بيه یه بده به حتی زکی انا كنت شيخ واكل عادي تشتغل خودش بس بيفو جواب به مدت از پیس آدم حتی بود. هونه جواب هونه. وديتي ده اللي جنب فرنسا بدك تشينو انا طب يلا خدت بالكاموتو انا داينو يا انا داينو محمي باكر انتو بينا داينو يا داينو خود زکات تو سربستی خواب تداد دو. والله بخواب بیگانو داينو دان وطلبوا خرابية دم خود حيلان كنتو تجي ساعتين. بس Dice bomba bana. Ay bomba muhtar babça. تشکه بینه دستی. حلالي تجمرو. ربنا. Da tuji çek ama günah mı tuji çek? Tuji ori. Ama tuji ori. بیزه رینا ولی بیزه رینا. Abi şey bir yapacak noe, noşu kola. تو باشری یوسف سر وی زمر خواب کرد ته چی دیگه؟ خدي شو اللي المكة. خدي دوات خل محمد الجمال. يوم لو خل عبد لا دام شو. دا جونو دام. جيت بخاري ما تو چه؟ بیزه چه نو؟ تو مازنه گلک دو باید. هذا اره ابو. اصلا خورزک اول تمامه. بیا خورزک او راسته. من نزا چه بیزه ما فهم کرد. ما فهم که خبری بیا. لیب ده توی مازنی آره خبری بیا. بیزه تو شما ماستی چه بانکی؟ آره وای. نه حسه نربونین ولی گیر تو حسه نی. از طرف چی که بینیم بهنو دیدار که چی ده خوب بین آره هیچ که کلیپ که بیشه حکمت بلا هیچ که کلیپ که خود محمود در دنیا. محمود شو احمد شو محمود رافي والله وده محمود شو ما تو عسكري يا ربي يا تلفون کی خوش انا خالي ابي تایا احمد بابا احمد مده هوا ده ما زي ما بشتغل ده الو ربي تحفظ ولا احمد شو ده بابا چک چه چه ördek yürüyüşü. Hulya. No no, wait that's why wait the bobje. اون هولي اون هولي No, ولی فرق داره. تو بزن فرق. تو بیشتر بحث. خواش باشه مخاری که وان قبل از این باش بیوما لکی لکی bize صاحب چی؟ هنو اله ولا بس مش تخلق هر جا هولی هیچ که شما خوشحالی بیشتر. بابا خود ولی صوبی خودی که دیده بود دو بس آقا. بس بس اونا مش تصدق ولا ناش قاعد اگر پات کرده ولی ری. ما خود بیا طرف. لکی نه؟ ما بایکر و چونه اول خوابی رو میده. اول تو فوت تمام چون کرد. کافی را آوردی. ایگو جوت جوت لازم سر عجیبه. نه. باش تعاون تزا. و زکی. زکی. تلفون و زکی. جلگه بفعله گل عروضی جلگه ها تازه لیبدن. گل عروضی ببحنه. تو که از بنا دوباره باید. کفیله منه نه خدا گل عروضی. کفیله منه خول منه پاترون منه کفیله منه کفیله منه زیلا فرشتکی نه لازم. جلگه بی فران نوی وی نویشی. نه والله یه زیدار قوت نه. بزنن تو دست خودتی پشت ما. اگه تشدید. ازکی اف جلل مت بکجا جاویتا چناجا ولا اف جلل اون بکجا جاوی ها چناجا مسربست هلا والله ما نجيب نرفت اسماعیل. یه خدا بیرون اونو با يلا ماميون تشكر ثانكو دیسا بابا دیسا بابا. جلگه لیبدن. بلا المبدا الشيخ ده خلاص هذا خلاص هذا مش ايش كيف؟ نه ما حالا سعی کار کردیم. لا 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 يطلع شیخ ده ماشینه. حفظ بیا. لا لا الو ها بخرا کنی؟ ما کار کردیم. یا وای ابطاله نه ها بخرا کنی؟ نه وکی احمو هاتم یا اول دارو بده. Bu derdete war oldu. Zeki, خودش من بقرا دانی و داشت تر سرابیش بر زکی. کیه؟ احمد جون بقرا دانی و داشت تر سرابیش. احمد دردي احمد وجلول خدا و راحت خوی بگش هر زخ خوی بانه. هر زخ خوی بانه. احمد شیو برنامه. ورم ده. زکی تو دام که لوب زخ. نعي هو كاس اینجا از اینجا. لا يا فيروبي. لا ترسي خدي سلامت كان وكي برای کسی. رینه. بس حتى كيف كم خرزين كم فيجي بشخله نو او حامی اکیکه. اصبر ولا اصبر ولا موجودين. او شی نه هیچ سیمونه. سیمونه. انا چه بزنم شما باش کنو. دائما بي. نه خب خب میشه که حتی. هوا هر دو در مال آره کم سایه زحمه. خدي خلي مزاكي ناطرسي. تش خدي تطرسي خلاص. مثلا پیرنگ نمیده یه دو میداله نکرد. پیرنگ که ببینه یه لحظه پشو میده. پیرنگ خدا پیرنگ مختار، چه نوع از مختار بینه. مختار بینه نه. هرچی پیرنگ رو ببینه لحظه پشو. هرچی زبای آباسی که ببینه نه. بلش رو دوی. سردا مختار هست خودش. آره مختار بلا پشتی باشخون اکی بینه. ایشه واه. بله وای سفر. زکیت دست سوخت. خدا نبینی مختار ده. بلا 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 کمی واسه وزکی. هم سری چی نمی‌سونه. چه شاوی سری مرا. سری حسن مرا. سری فرض کن. بلکه بیجا از هر زمان خوش جا جود. شکر چی با؟ سر بابای خواهد بیجون نو. نه درست برد کن. آن نو. بیشین نویل باش کنه یه جایی که همه کار تو بیشین نو تی بطر خاتون خاتون. بلا بس دران چه بیشه. هر روز تلفون تسلیم. تلفون. خدای دو نظر وابده در از خاجی را بلا نر وابده را. در از خاجی خدا خدا حق جو خدا یک راز ناشتم. خدا پاترون خدا پاترون همویه. والله يا حقيقتي. خدا ببر از Sonra peçeşunlar. Peçeşunlar. رين هم رين. Rina rina. Rina. ببینم او جی لکی بدم لکی بدم والله لکی بدم. نه لکی بدم. از باشخانه هم باشه. Bırak haklısın ha. خود پشتی من ده هم دجمه شو تبي؟ هم چه میگه جو میگه نه خود بابو گوته ببینه بده. جوی بابا چه؟ ورب تجي جنادار بابا. أبطال الغوزيان. خودت بیشه. صابوها بیشه. حالا عابد حالا عابد حسین بس معنا بلا ما حسینش تماس. حسین بیتو بیده حسین بیتو بیده خدا از بیشه ما از چه نه قصیده بیشه. اصلا نو زوای حسن چه بیشه بیشه. از جون قوله تعالى ان الله ما قیصر زون ما ارزی انا بيجي خلاص تهم زکی چه میشه میشه تو چه خلوالو خوینه. مروز درون که کم تو چه زون. تدانجه بلت اویا کرسی. لا الحمد لله. آه جيب لها الحمد. تلفن خود درخت. دست خطرشون بابا. هولي ها. بلا بشكينه لا انا اینو کردم فراش. عايشه بول دست منات بلا عم چند چهرو چه بیشه. خدا زنجیره دام جمش تصادم. تو قخوام. ولی خوان. آره اویا دست بلا زنجیر سر راست یعنی. بیشه خود. تو فرقه مهاجر تو زانید بیشه. چه بیشه مهونه بیشه. او نه بیشه بیشه. به بیشه. اچه بیشم زکی. وای بیشه بلا باینده. عروس بیا غیر شکرنای تو باندی. انا تا بانک از کفارات که ما. زکی. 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 همکار بیرو بیا. تیرو بخوام. راسته. تو که بیم بده. زکی بابا من ندام. هرچی گری. زکی سر بیشه بیجار بیجار. تو که بیم بده. حالا حاجی بکر. حتی میشه این دارش خدا هیکل خدا خدا همکار بیجار دیگه. این لره چه بیشه. دل کن استرالیا. انا زباید ما هست. با تو امام کامل یه نزو. نه والله خدا عبد البوست جهل. والله عاد كم قال لي تو زومبي. يعني لا خلا حوج علي کو. خدای لازم مسلماناتی ضعیف جا کی بای مایی یا خلا کامل. همچنین دسته بیجا بره بده. چه سفره هم شوی. غم چوی گو کونه و بدوی حوزه رو ما تشت فدانی و عرضه گو هیمت کن بلدوی گو مگو بحث دیام گو مگو کچو که چه تعود داشته بینم پاشش امریکا اون بعد بعجین هونو. کچو چه پشت دانی عرضه گو مگو خونه حجام کوال نم پشت خوی گو هود خود عفو ته گو گو جمعه رو بیژن ام اوخوی ام خورتی بیژن قابینوتی مونن گلک ما باشته گو وان پشت تو بینی هود هی تشت ویل عرضه بونتی ما وارد پشت خوی جا مخونه خونه امین برازابا بی گوتن مسترونه که ال میشت ودم گو شخصو اما نه امر چقی هونه چه بود؟ بیژن مخونه بیژن. Ulan ne var da bir? خدا تیر Dişi yaptı. زن به اوشی بیژه نه گوره بیژه من به اوشی بیژه از اون ترازم بیژم لده به اوشی بیژه. ها سوی شمارو لو که نه به اوشی بومنو کرد. بلا عبد الكريم برا بده دلم انا عبد الكريم بلا دنگ من. دو کلمه بذاری. یا کی پی باید بازن یا کی پی باید بازن. خب خدا که تو نبیجی. زینال بینه پا زینال. رحمتی خلا. حضرت انا عربونه خو بینه ولا خورز. تمام تمام یتش آزاد شکی همین زی اون هر کاری اون هر کاری آره بده. Ama çalık gerek var. نه زابل بده. برو زابل بده نیکا خبری بیا. نه تیجی هم حاجی شب باقر سالم ده چین. خونه رو همه ده. الو. از خاله منه، از خاله منه، از خاله منه بشه قسمانه منه. زواج عین درجه یا قله. Yabancı zombiye bahçe.